وقت دے حوالے نال جناب کجھ شعر سماعت فرمیسو جو جیڑھا وقت ونڄاوے ہر ویلے ایہو وقت اونکوں پا وقت ݙیندے۔ واہ واہ واہ۔ جیڑھا وقت ونڄاوے ہر ویلے ایہو وقت اونکوں پا وقت ݙیندے۔ پووے وقت جے وقت دے شاہاں تے، کھس ٻئے کوں تاج تے تخت ݙیندے۔ واہ واہ واہ۔ او کرے قدر جو وقت دی وقت تے نہ، اونکوں وقت سزائیں کجھ سخت ݙیندے۔ رہے نندر اچ سجھ توں سجھ توݨی، کتھاں وقت منیرݨ بخت ݙیندے۔ واہ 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 سئیں واہ، بہت خوب۔ او کوئی نویں ڳالھ نئیں، جڳ دی اے ریت ہے، وقت چھوڑے جیکوں یار ہی چھوڑی ویندن۔ کوئی نویں ڳالھ نئیں، جڳ دی اے ریت ہے، وقت چھوڑے جیکوں یار ہی چھوڑی ویندن۔ جے جتی وی پراݨے تعلق ہوون، بے حسی نال کھڑ تے تروڑی ویندن۔ سیت اپݨا جیکر ہتھ سنگوڑے چا ول، ول ایݙوں یار وی ہتھ سنگوڑی ویندن۔ منہ دے سکھݨے الا تاں فقط اپݨی جا، منہ مہاوے کجا منہ کوں موڑی ویندن۔ وقت ہووے تاں ہر کوئی فدا ہے پیا، وقت پھیرے نگاہ او وی پھر ویندے ہن۔ جیڑھے مل مل تے راہیں کوں ٻاہندن ودے، او سنڄاݨݨ کنوں وی مکر ویندے۔ واہ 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 واہ۔ او ٻہوں وݙے ماݨ یاریں تے ہوندن، مگر وقت پووے تاں رشتے بھلا ݙیندے ہن۔ ٻہوں وݙے ماݨ یاریں تے ہوندن، مگر وقت پووے تاں رشتے بھلا ݙیندے ہن۔ جیوے جھک جھک کے جیکر کوئی جڳ اتے، طعنے ݙے ݙے کراہیں ساہ سکا ݙیندے ہن۔ واہ واہ واہ۔ اور جرح کر کے نکیریں دے وانگوں اتھاں، موت کولوں اے پہلے مکا ݙیندے ہن۔ واہ واہ۔ جے کریندن چا احسان کوئی بھل کراہیں، نال پھردے اے طعنہ ٹھکا ݙیندے ہن۔ بݨ تے مخلص وفادار کئی یار اتھ، یار یاری دے موکھے کریندے ریہے۔ نامناسب جیہیں وقت دی آڑ وچ، یار بݨ بݨ تے دھوکے کریندے ریہے۔ واہ واہ واہ۔ اور صحیح ڳالھ اے ہے جو جیڑھے دھوکے کرن یار ہوندے نی او۔ جیڑھے دھوکے کرن یار ہوندے نی او، وقت چہرے نشابر کریندے ویندا۔ بخت دے یار ٻئے، تخت دے یار ٻئے، وقت اے راز سارے کھلیندے ویندا۔ اور اوکھ دے یار ٻئے، سوکھ دے یار ٻئے، خار تے یار انج انج کڈھیندے ویندا۔ او کون مخلص ہے، کیڑھا وفادار ہے، ہر کہیں دیاں اے ہستیاں تلیندے ویندا۔ جتنا جتنا اوکھا وی دنیا تے ہووے کوئی، وقت کہیں کوں وسا کے مریندا نی وی۔ کھوٹا کھرا انجو انج نکھیڑی ویندے، وقت کہیں دا وی صرفہ رکھیندا نی۔ رکھیندا نی۔ واہ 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 سئیں۔ اور میں آہداں جو جیجھے حالات ہوون تاں ہوون پئے، یار بھڄ بھڄ تے یاریاں نبھیندن ودے۔ واہ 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 واہ۔ او میݙا ہک مشہور قطعہ ہے سئیں، جو کوݙیاں ساویں پھل نی ملدے، بے شک جتنا رل نی ملدے، یار منیرݨ روح دا رشتہ ہے، یار بازاروں مل نی ملدے۔ واہ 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 سئیں واہ واہ۔ یار منیرݨ روح دا رشتہ ہے، یار بازاروں مل نی ملدے۔ اور ایں حوالے نال آخری مسدس ایں نظم دا جو جیجھے حالات ہوون تاں ہوون پئے، یار بھڄ بھڄ تے یاریاں نبھیندن ودے۔ چھوڑ ویندن جیڑھے، یار ہوندے نی او، یار یاریں دے کنڈے کڈھیندن ودے۔ سکھ جیکر ہتھوں نکھتا ونڄے سیت دے، پاند پکڑن ودے، بھل بھویندن ودے۔ یاری احسان نئیں، یاری ہک فرض ہے، فرض سارے ادا خود کریندن ودے۔ اے منیرݨ حقیقت ہے، کوئی کوڑ نئیں، یاری اوکھی ہے، یاری دے بار ہوندے ہن۔ اے منیرݨ حقیقت ہے، کوئی کوڑ نئیں، یاری اوکھی ہے، یاری دے بار ہوندے ہن۔ بھاویں سوکھے ہوون، بھاویں اوکھے ہوون، یار جیجھے ہوون، یار یار ہوندے۔ یار جیجھے ہوون، یار یار ہوندے۔